سلام کولن چارو کمنه سره ابنوش ما چارګه یوټیوب چینل ته جننه زرا باد مرچت کما نو صاحب کړه کا یا مار یا کوش دو شعر وتی ان تمہارا داغو او نو صاحب ما ته جننه څنګه دن سره یا شعر مکمل بستا بلے مرچی ما می شعر چار بند نو صاحب مارا خوشی دین تر ان شاء الله پوری شعر چنګ به نو صاحب ما می شعر کې ته می څنګه دن سره بستا ها یار یک زبردست چیز خیر ما مکمل بستگا او بل یانو خیر اما تاکانی نگیگی وجہ چاہی دا آو دا پٹ لوٹ سکبال لوٹی شما رہا ہوں جلدی خیر نو ما ہمیں چاری بندہ شما رہا گوشا او دیما شما آئے منتظر بے بھئی انشاءاللہ وشن چیزی کے ماں توجیل بارا گوشا گانتے اسی نگری ہوں آئین آئی وڈ آئین انو چار بندہ شمانا نگریوں آئینا کھندینا امیشان یار تو جیلے نگریوں آئینا لتی گریوں آئینی نا گریوں آئینا اک باز آئینا کھندینا کم میں مشتا بیت این نگریوں آئینا کھندینا کھندینا امیشان یار تو جیلے واقعی مدام وشکند سازینا امیشان یار تو جیلے مدام وشکند سازینا امیشان یار تو جیلے نگری وائینا کندینا امیشان یار تو جیلے او نسارو نا دلو اسلم پٹکیں اکبرو وائد نسارو نسارو نا دلو نسارو نا دلو اسلام اسلام پٹکیں اکبرو وائد بلائینا یا گھنڈینا ہمیشہ یار تو جیلے نو مچوں کنے زبردست انشاءاللہ زود پورے شہر غزلے شکلا نو دا لکھتا چینل میں کشنگ بھی شمیلہ کمی نتوارا نتوار استاد